trust yourself. ثق بنفسك. ثق بنفسك. Don't worry. لا تقلق. لا تقلق. Open your eyes. افتح عينيك. افتح عينيك. Look around you. انظر حولك. انظر حولك. I will not lose. لن نخسر. لن نخسر. Don't lose hope. لا تفقد الأمل. It's not my turn. لقد حان دوري الآن. لقد حان دوري الآن. Its color is nice. لونه جميل. لونه جميل. Do you know her? هل تعرفها؟ هل تعرفها؟ I think it's okay. أعتقد أنه بخير. Is this his or her? هل هذا له أو لها؟ Do you know him? هل تعرفه؟ هل تعرفه؟ You can trust